سلام كميتم سيكبرا سمعتنا عبيت زينات هاجرات نورديكمون اقدستي هاجرو في تسامتات النقرب له هرميني ميديا يو كموترو لمصلو السلسته تقم تزدرنا حصرتو انا وزينات تاسعبنا نقرب لكم هنا نمكتالكم نعدمنا قند نطبطاتهم كنقدم بايتو هاجراو دحنت شودن تمالسوني مولو بمولا ابتا هاجرا بزقصل زلو معبل قونص مقتلتن مفنجارن زتوكر اخيبا مكيادو تكالات بايتم محدار كتما زي حقاو نوس كرايا ملكتن بوليس يحبرا زي مهلاون كمون cognitive behavioral therapy CBT أبتم نوح ملكتات كوفيدن كالوت زي تتحاز حمامات نزلهم تحكمتي كبيد دخام أكلات مهدا كحجز كم زخلا بولاند زي تقبر مسنعتي من رقاقاتون كالوت زيناتات حزنا لكم قربنا لنا نمكتال لكم دقمنا نعدمنا حجي بقطتا نابزر زراتو بايتو هاجراو دحنت شودن تمال سوني مولو بمولو أبتا هاجرا بزغصل زلو معبل قونت مقتلتن مفنجارن زي توكورا خيبا كايدو زيتولم دبزحي عسرتو كلتا مينسترات كوميشنر هاجراو بوليسن حالفت سراويتن كومون ايجنسي سيجنالز دحنت شودن FRN ابتا خيبا ترخيبو حالفت سراويتن ايجنسي سيجنالز دحنت شودن منغستي نظم قجلتات قبن بخمي كقطمم كم زقبا مخرومي بومالو اما خار هاجراو دحنت هنري كلاندرهم ناقلقلوت زينا ريدي شودن ابزهبا حبريتا ሁሉ ኩነታት ገበን ጉጅለታት አዝዩ ከቢድና ኣብ ታሪክ ሾደን ካ አዝዩ ዝተፈልየን ምዃኑ ገሊጹሉ ንሱ ሰራይ ሾደን ኣብ ዝቓልሲ ክኢላዊ ቴክኒካዊ ትንተና ማሃብን ሓልዋን ብምስታፍ ፖሊስ ዘለዎም ጸጋታት ብግቡእ ንኽጥቀምሉ ኣበርክቶ ክገብር ከም ዝኽእል ወሲኹ መልኪቱ እዝና ኾነ ትማልሶኒ ንጎ ኣብ ከባቢ ስቶክሆልም ኣብ ክልተ መንበር ኣባይቲ ምፍንጃራት ተኸሲቱ ኣብ ምዕራባዊ ስቶክሆልም ኣብ ዝርከብ ሃስልቢ ሓያሎ ቴራሶ ኣብ ዘለዎም ገዛውቲ ብሓዊ ከም ተቓጸሉ ኣብ ደቡብ ስቶክሆልም ኣብ ዝርከብ ሁዲንገ ዝርከብ ገዛ ድማ ዓቢ ዕንወት ከም ዘጋጠሞን ተፈሊጡ ኣብ ጆርድብሮ ብዝተፈጸመን ህይወት ዝቐዘፈን መጥቃዕቲ ዝተኣስሩ ክልተ ሰባት ኣብ ሃልስቢ ኣብ ሓደ ጎደና ከም ዝነብሩ ሬድዮ ሾደን ጸብጺባላ ካብ ጉዳያት ጸጥታ ከይወጻና ኤምባሲ ሾደን ካብ ከፈልቲ ግብሪ ሾደን ወሲዱ ኣብ ሱዳን ንዝርከብ ሓደ ኩባንያ ጸጥታ ዝሃቦ ገንዘብ ናብ ካልእ ንኡስ ወታደራዊ ጉጅለ ሰጊሩ ክኸውን ከም ዝኽእል ኣገልግሎት ዜና ሬድዮ ሾደን ሓቢራ አገልግሎት ዜና ሬድዮ ሾደን ዝረአዩ ሰነዳት ከም ዘመልክቶ ኩባንያ ጸጥታ በሓው ናይቲ ኣብ ዞባ ዳርፉር ጨፍጫፍን ጃምላዊ ዓመፅን ፈጺሙ ተባሂሉ ዝኽሰስ ንኡስ ወታደራዊ ጉጅለ ፍሉይ ሓይልታት ሱዳን ዝውነን እዩ ሱዳን ብኸመይ ትመሓደር ኣብ ዝብል ሕቶ ገንዘብ ፍጹም ወሳኒ እዩ ብናተይ ረኣያ ካብ ጎነፅ ብዝልዕል ኣዝዩ ኣገዳሲ ይብል ሓደ ካብ ዓበይቲ ክኢላታት ታሪክን ፖለቲካን ሱዳን ኣሌክስ ደው تكالات أبايت من محدار كتما زي حقاو نوز كرايا ملكتن بوليس يحبرا زي مهلاون بريديو شودن زي تقبر مصنعت ملكتو صقم حتو جيزين صقان كمون زي حقاو نتن من رقاقات أشقار خاب مخانو زتلا علي يكبلو وكالتتن كوبانياتات يحبرو تحقتات كدمي 4 عامتات بيلو عداقا كراي غزان من محاش تريرو كان تنبرا عامي كابتن نت مصنعت زملس 16 تكالات أبايتي ثن سلسته تراي نا بوليس أبصاب كم زغربا تفليتو cognitive behavioral therapy CBT أبتم نويح ملكتات كوفيدن كالوز زتتحازو ጸገማትን ዘለዎም ተሐከብቲ ከቢድ ድኻም ኣካላት ኣመዳ ከሕግዝ ከም ዝኽእል ኣብ ሆላንድ ዝተገብረ መጽናዕቲ መልኪቱ 63 ሜታዊት ካብቶም ኣብቲ መጽናዕቲ ዝተሳተፉ ተሐከምቲ ናይ 6 ኣዋርሕ ክትትል cognitive behavioral therapy CBT ድሕሪ ምውሳዶም ድኻም ኣካላት ከም ዝገደፎም ክፍለጥ ተኻኢሉ ኣሎ ሕክምና ተሐከምቲ ምስ ሕማም ዝተሓሓዝ ኣሉታዊ ኣተሓሳስባን ጭንቀትን ከወግዱን نطوف هيوتن زيت استغاخر دقاس كلهم زقبري تبايلو شودناوي تمرامري سنا امرو كمون ريسيرشر إيلان لينساتا حمشتميتي كبيد دخام اكلات زلوم حمامات زساتفت مساسالي مصنعات قتقبر مدب كم زلوا راديو شودن صبصيبالا مس هارميني ميديا خم زلهم كبرا سمعتنا اموداتا كاتالين كاريكون درو وايسمانن اب حمام كوفيد 19 وصيتاو كتابت MRNN ممعبال وسان مرمر بمكيادم شلمات نوبل فيزيولوجي مالت حكمنا تشلمو كاريكو كاب هانغار زمص بايوكيميست خونكلو وايسمان دما امريكاوي كيلا مكل خال حماماتي كلتيوم اب يونيفرسيتي بنسلفانيا امرمر MRNA بحبر بزسرحو عوت مزون از شلمات بقي عملو مرمرم أبوان لبدا كوفيد 19 أزي سلط كتابة نخفري أبركتو خمس جبرة عمتاوي نتشلمات زعدل أبتكال كارولينسكا زركب كوميتي نوبل حبيرلو تمساسالي نايلو معامل شلمات نوبل فيزيكس أب آتو سكند نزقبر مصنعات تواهيبلو زشلمات نبير أغوستيني فرانك كراوسن هيو ليرن زيتو أبو خوينو
ንመማኑ ዘጸግም ዛጊት ዝሓፀረ ነሃር ብርሃን ንምዕቃብ ዝገበርዎ መጽናዕቲ ኣፍልጦ ይብሎ እዞም ተመራመርቲ ፊዚክስ ን1 ቢልዮን ካብ ቢልዮን ካልኢት ማለት ኣቶ ሰከንድ ፍጥነት ብርሃን ክዕቅኑን ብስእሊ ክዕቅቡን ክኢሎም ኣለዉ ከምዚ ዝኣመሰለ ሓፀርቲ ብልጭታ ብርሃን ክንዕቅብ ምኽኣልና ንዝፈጠነ ምንቅስቓስ ኤሌክትሮናት ብዝምልከት ቅጽበታዊ ስእሊ ክንወስድ ኣኽኢሉና ይክብሉ እቶም ተመራመርቲ ገሊጾም ኣለዉ ኣብ ዩኒቨርሲቲ ሎንድ ተመራማሪት ዝኾነት ኣን ሉሂሊየር እናማህረት ዝብስራት ከም እተነግራን ናይ መወዳእታ ፍርቂ ሰዓት ምስ ትምሃረይ ቁሩብ ኣሸጋሪ ገይርዎ ነይሩ ምባላን ሬድዮ ሽወደን ኣታሓሒዛ ፀብፂባላ ናይ ሎም ዓመት ድምር ሽልማት ኖቤል ካብ ዝኾነ እዋን ዝልዕል እኳ እንተኾነ ብሰንኪ መድኻም ባጤራ ኮሮና ግን ተዓወቲ ዝኾኑ ወጻተኛታት ሎም ዓመት ካብቲ ቅድሚ 20 ዓመት ዝነበሮም ገንዘብ ዝወሓደ ሸርፊ ከም ዝበፅሖም ተፈሊጡ ሎም ዓመት ብድምር 11 ሚልዮን ክሮና ዝወስዱ ተዓወቲ ምህላዎም እንተኾነ ግና ዝመጠን ገንዘብ ትሕቲ 1 ሚልዮን ዶላር ጥራይ ምዃኑ ተፈሊጡ እንተኾነ ግና ወላ እኳ ሓይሊ ባጤራ ኣብ ዋጋ እቲ ሽልማት ጽልዋ እንተሃለዎ ፋውንዴሽን ኖቤል ግን ነቲ ሽልማት ብኻልእ ባጤራ ንምትካእ መደብ ከም ዘይብሉ ሬድዮ ሽወደን ወሲኻ ፀብፂባላ እምበር ክቡራት ሰማዕትና ንሎም ሰሉስ 3 ጥቅምቲ ብሃርሜኒ ሚድያ ዝተዳለዉ ሓፀርቲ ዜናታት እዞም ክሳብ ሕጂ ክትከታተልዎም ፀናሕኩም እዮም ምሳና ብምጽናሕኩም ኣዝና እናመስገና በዚ ንሰናበተኩም ሰላም